إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. إنه من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي مصطفى صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة صاحبها في النار. أجارني الله وإياكم وسائر المسلمين من النار. يا عباد الله، طبتم جميعا وطاب ممشاكم وتبوأتم جميعا من الجنة منزلا. فالله جل وعلا أسأل بأسمائه الحسنى وصفاته العلى واسمه الأعظم الذي إذا دعي به أجاب، وإذا استعين به أعان، وإذا استغفر به غفر. أسأله سبحانه وتعالى أن يتقبل منا ومنكم صالح الأعمال، وأن يجعلني وإياكم وسائر المسلمين من عتقائه من النار. أما بعد، فيا أحباب رسول الله صلى الله عليه وسلم، فهذه هي أولى جمعة بعد رمضان الكريم. نسأل الله سبحانه وتعالى أن قد غفر لي ولكم وسائر المسلمين ما قدمنا من الذنوب والخطايا والمعاصي يا رب العالمين. أيها الأحبة، ما هي العلامة التي تدل على أن الطاعات والأعمال الصالحة التي قمنا به في رمضان قد قبلت؟ ما هي العلامة؟ يقول السلف الصالح بعضهم رضوان الله تعالى عليهم: من علامات قبول الطاعة أن يكون العابد بعدها أفضل مما كان قبلها. هذه هي العلامة، أن يكون العابد، مثلا، أن نكون بعد رمضان أفضل وأحسن مما كنا فيه في رمضان. فهذه هي العلامة الوحيدة التي تدل على أن الأعمال قد قبلت. أسأل الله سبحانه وتعالى أن يتقبل منا ومنكم صالح الأعمال. أما إذا كان الإنسان في رمضان عابدا لله عز وجل، شاكرا لأنعمه، قارئا لكتاب الله، قائما بالليل، صائما بالنهار، قارئا لكتاب الله، متصدقا، وبعد ذهاب رمضان، انصراف رمضان، ولا يقوم بهذه الأعمال، فهؤلاء يسمونه عباد رمضان، والعياذ بالله. لا بد أن نكون رهبانيين ولا نكون رمضانيين، والعياذ بالله. Musiɓɓe julɓe tedduɓe, ɓaawo yettude o haanaaɗo yetteede, ɗun ko Alla, du'ano Nelaaɗo makko on, sallallahu alayhi wa sallam. Yewtere men nden ko nde yiiletoo ko toɓɓu ngootun pet. Ko honno anndirten maande wondema ko ko golluɗen ka nder lewru suumayee ɗun jaɓaama? Ko toɓɓu ngootun pet anndirtaa jaɓaama. Ko si tawii a wonii ɓaawo suumayee on feƴƴude, a moƴƴude ka juulugol, ka hoorugol, ka hajjugol, ka zakkugol, ka naafugol jemma, ka ittugol sadaka, ɓuri ko wonnoɗaa kon waɗde ka nder lewru suumayee. Ka wo'itagol boneeji ɗin fop, ɗun ɗoo haray hollii hannde ma ko waɗɗaa kon ka suumayee, insha Allahu, Allahu jaɓaama. Allahu subhanahu wa ta'ala on jaɓii gollal maa ngal. Ko ɗun ɓe inni, من علامات قبول الطاعة أن يكون العابد بعدها أفضل مما كان قبلها. Nde wonata neɗɗo wonnooɗo rewde Alla on, ɓaawo dewal ngal feƴƴude, hara himo moƴƴi kadi wano wonirnoo non. كيف يكون هذا يا أحباب رسول الله؟ محبا لله ومحبا لرسوله ومحبا لإخوانه المؤمنين، محبا للآخرة، زاهدا في الدنيا. هذه هي العلامات، أن تكون حبا لله. فالصيام الذي يصوم لا بد أن يكون محبا لله، وإلا فمن الممكن أن تكون وحدك في بيتك وتأكل وتشرب وتخرج من البيت وتدعي وتقول للناس أنك صائم. ولكن إذا قرأنا الآية التي يقول في مولانا عز وجل: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، والهدف والغاية لعلكم تتقون. أن تكون محبا لله في رمضان، وتكون أيضا محبا لله بعد رمضان، بعد انصراف رمضان. لأن رب رمضان هو رب شوال وغير شوال. وأن تكون أيضا محبا لرسوله صلى الله عليه وسلم في اجتناب المعاصي والذنوب والخطايا والإصلاح بين الناس. وكذلك أيضا أن تكون محبا لإخوانك المؤمنين أيا كان. وكذلك أيضا أن تكون محبا للآخرة زاهدا في الدنيا. فهذه هي العلامة القوية التي تدل على أن الطاعة والأعمال الصالحة التي قمنا به في رمضان قد قبلت. Haray maande fii en anndu ko golluɗen kon jaɓaama ɓaawo Ramadaana on, ko yo wonu kadi moƴƴuɓe ɓuri no wonirnoɗen non e nder Ramadan. Hara hiɗen yiɗi Allah, sabu na sa yiɗi Allah, ko ɗum naada e ma e hoorugol. Sa yiɗaa Allah, a hoorataa. Ko ɗum Allah inni ka aaya, ko o waɗani o farli e dow mooɗon korka, la'allakum tattaqun, ko fii yon hulu Allah. Ɗa waawi naatde ka suudu ma, ñaama haa haara, yalta inna yimɓe ɓen hiɗa hoori, gooto alaa anndude. Ko honɗum haɗi ñaama, yara, woɗɗitoɗaa sonnaaɓe fow? Ko ɓay hiɗa jogii kulol Allah, hiɗa yiɗi Allah, ɗa yiɗi Nelaaɗo Allah. Wa kazalika aydan, yiɗanaa kadi musiɓɓe maa ɓen ko yiɗanɗaa hoore maa kon, ka neldindirgol sunna katiiji, ka ittugol moƴƴereeji kadi. Wa muhibban lil akhira, ko waɗanɗaa ɗum ɗoo fow, ko ɓay hiɗa anndi kadi pellet a hettoyay njoddi ndin ka laakara, waɗanɗaa ɗee golle ɗoo fow, immagol jemma naafa, waɗa tarawiihi, waɗa qiyamul layli, itta sadaka, juula subaka e leer, ɗii ɗoo fow ko nii haanɗaa wonirde kadi, zahidan fi dunya. On saa'i hari hiɗa ruuɗi e aduna on fow, ko yo a ruuɗo e aduna on kadi ba'da Ramadan. وقال آخرون أيها الأحبة، إن من علامات القبول الحسنة بعد الحسنة تتبعها بحسنة آخر، كما سيأتي إن شاء الله. مثلا صمنا رمضان، وبعد انصراف رمضان فعلينا أيضا أن نصوم ستة من شوال. يا من صمت رمضان وقمت لياليه، حافظ على الفرائض في جماعة في المسجد، والخشوع في الصلاة، وكذلك بر الوالدين، وصلة الأرحام، وحسن الجيرة مع الجيران، والرحمة بالفقراء والمساكين. فعليك يا من صمت رمضان بصيام ستة أيام من شوال، والمحافظة على الصلاة، والقيام والناس نيام، كما قال النبي صلى الله عليه وسلم: أفشوا السلام، أفشوا السلام، وأطعموا الطعام، وصلوا بالليل والناس نيام، تدخلوا الجنة بالسلام. قمنا بكل هذه الأعمال الصالحة وبكل هذه الطاعات، فعلينا أن نكون أيضا كذلك بعد رمضان، أيها الأحبة. Ko ayyo musiɗɗo julɗo tedduɗo, a hoorii lewru suumayee ndun, a darike a naafii jemmaaji ɗin, a wurnitii ɗi fow, a waɗii qiyamul layl, a waɗii tarawih, a tottii farillaaji ɗin fow e julde jamaa ka juulirde, wondude e yankinaare, a ɗoftike neene e baaba, a jokkii enɗan, a moƴƴike e kawtal ngal. A naɓii sunna katiiji, a naɓanaama sunna katiiji, a yurmaama waasuɓe ɓen, a wokkorii miskinɓe ɓen e alyatiimaaɓe ɓen. Ɗun ɗoo fow ko moƴƴere waɗɗaa, duumo e ndee ɗoo kadi ɓaawo Ramadan kadi. A hoorii lewru suumayee, haray no waɗɗi maa kadi nde hoorataa balɗe jeego kadi e nder nduu lewru ɗoo kadi Shawwal ɗoo, fii yo Allaahu on winndane baraaji hooruɗo hitaande. فصيام ستة أيام من شوال بعد رمضان كصيام الدهر كله. أيها الأحبة، فعلينا أن نصومها إن شاء الله، والمحافظة على الصلاة، وخاصة في صلاة الجماعة في المسجد. من صلى صلاة واحدة في الجماعة فله 27 درجة، وفي رواية 25 درجة. Sa heɓii julde jamaa wootere ka juulirde, baraaji mun no fota wa si tawii 27. Riwaaya goo ɓe inni 25. Amma si tawii ka suudu juulɗaa, haray ko gootum pet. Sa hoorii non suumayee, a wattii ɗon balɗe jeego, haray baraaji maa no fota wa hooruɗo hitaande nden, أيها الأحبة. وبعد هذا أيها الأحبة، كما قلت آنفا، لما جاء النبي صلى الله عليه وسلم، أي لما هاجر من مكة إلى المدينة، فأول ما دعا الناس إليه قال: أيها الناس، أفشوا السلام، أفشوا السلام، وأطعموا الطعام، وصلوا بالليل والناس نيام، تدخلوا الجنة بالسلام. Nelaaɗo sallallahu alayhi wa sallam, ɓay ɓe iwii Makka, ɓe seenike Madinatul Munawwara, ko ɓe adinoo noddude yimɓe ɓen, ko ɓe inni ko onon yo yimɓe, saakitee salminaangooji hakkundeeji mooɗon, ɲamminee ɲaametee, Si ɗun ɗon feƴƴii, juulee jemma, hara yimɓe ɓen fow hino ɗaanii, on naatoyay aljanna wondude e kisiyee. أيها الأحبة، والمحافظة على قيام الليل، يقول العلماء: ولو بركعتين بعد صلاة العشاء مباشرة تكفيك. Haray juulugol ngol jemma, hay si tawii ko darɗe ɗiɗi pet heɓuɗaa ɓaawo a juulde geeƴe ka suudu maa, inchallahu haray a kontaama e juuluɓe ɓen jemma, a kontaama e naafuɓe ɓen. Nelaaɗo sallallahu alayhi wa sallam ɓe maaki: من صلى العشاء في جماعة فكأنما قام نصف الليل، ومن صلى الفجر في جماعة فكأنما قام الليل كله. Kala heɓuɗo julde jamaa, julde geeƴe ka juulirde, baraaji makko no fota wa si o naafii feccere jemma. Kala juuluɗo subaka ka juulirde julde jamaa, baraaji makko no fota wa dariiɗo naafi jemma on fow. Mi torike Allah subhanahu wa ta'ala yo Allah okku en ɗun ɗon. وكذلك أيها الأحبة، المحافظة على تلاوة كتاب الله عز وجل، المحافظة على قراءة القرآن، المحافظة على التدبر بآياته في رمضان وغير رمضان، ولو بجزء واحد، وكذلك الذكر والدعاء والاستغفار لأهلك وللمسلمين والمسلمات عامة. Haray duumoɗaa kadi e honɗun? Janngugol Qur'aan. Fewndo ka lewru suumayee, a wonataano ñallal gootal a janngaali Qur'aan. Haray lewru suumayee ndun yehi, wata feƴƴu ñallal gootal kadi a janngaali Qur'aan. ولو بجزء واحد في اليوم يكفيك إن شاء الله. وكذلك أيضا الدعاء وكثرة الاستغفار لأهلك وللمسلمين والمسلمات عامة. أسأل الله سبحانه وتعالى أن يتقبل مني ومنكم صالح الأعمال. Haray ko duumagol e janngugol deftere Alla nden, no janngirnoɗaa non ka suumayee. Si ɗun ɗon feƴƴi, jantagol innde Alla, wi'ugol subhaanallah, ko nantata e ɗun ɗon maa al istighfar, astaghfirullah wa atubu ilay, e toranagol hoore maa an e ɓeynguure maa nden, e julɓe ɓen, e denndaangal julɓe gomɗinɓe worɓe, e julɓe gomɗinɓe sonnaaɓe, fii yo Allah subhanahu wa ta'ala on dande ko ko wi'etee yiite jahannam. أيها الأحبة، فاحذر يا أخي الكريم أن تهدم ما بنيته في رمضان. فقد بنيت مبنى كبيرا عاليا في رمضان، مبنى تسمى بتلاوة القرآن، ومبنى تسمى بالصيام، ومبنى تسمى الابتعاد عن الحرام، ومبنى تسمى التصدق، ومبنى تسمى صلة الرحم، ومبنى تسمى ببر الوالدين، ومبنى تسمى الإحسان إلى الفقراء والمساكين. إياك ثم إياك أن تهدم كل هذا بعد رمضان. Musiɗɗo julɗo tedduɗo, a mahii cuuɗi buy, ko wonata sabu ko okku maa aljanna. No tawaa e ɗin cuuɗi ɗi mahuɗaa, a mahiino suudu korka, a mahiino suudu naafugol jemma, a mahiino suudu janngugol Qur'aan, a mahiino suudu moƴƴagol neene e baaba, a mahiino suudu moƴƴagol e alyatiimaaɓe, a mahiino suudu ittugol sadaka, rento hattirde e rentagol, hara a liɓaali ɗii cuuɗi ɗoo fow ɓaawo suumayee feƴƴugol. وإياك أيها الأخ الكريم أن تسود صحيفتك بعد أن بيضتها، فقد أصبح صحيفتك بيضاء نقية خالصة، فإياك ثم إياك أن تسودها بعد رمضان يا أخي الكريم، وابدأ حياة جديدة مليئة بالطاعة وتقوى الله عز وجل، والعمل ليوم لا ينفع فيه مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. Musiɗɗo julɗo tedduɗo, teddirɗo Lislaam, a darnino ndu suudu maa, a darnino ka hoɗoytaa yawmal qiyaama, a laɓɓinino sahiifa maa on, ɗeri maa ɗin fow a laɓɓinii ɗo, a woɗɗitike e bakkaatuuji ka lewru suumayee. Rento hattirde e rentagol fii wata ɗii ɗoo tuunu. Fuɗɗito hannde kadi ngurndan kesan, hara ko heewuɗan ɗoftaare Alla, hara ko heewuɗan kulol Alla, hara ko heewuɗan golleeji moƴƴi, fii ko tawoyaa e ñalaande, tawata nden ñande jawdi nafataa, ɓiɗɗo nafataa, hay huunde nafataa nden ñande, sinaa on arduɗo ka Alla ton e ɓernde hisunde e shirku. أيها الأحبة، يقول تعالى في محكم التنزيل: ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. أسأل الله لي ولكم بحسن الخاتمة. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.